بيٺان، امراڻو، نئون ڪوٽي، مارواڙ رو ديلاٽ، ڏگم ڏيراور کان ڏي نئون رياستان رڄواڙا هتا، اهي ۾ مارواڙ آهي ٿي، ميواڙ آهي ٿي، اهي پورو علائقو آهي ٿو. اسان جي جيڪي ڪلچر ۾ جيڪي ڏڻ هئن ٿا، ديوالي هئي، چاهي پنهنجو عيد مراد هئي ۽ اهي سڀ شيء اسان جي ڀيڙي ٿئي ٿي. اڄ هون هڪ پيغام نشر ڪرڻ چاهيان ٿو ته ديوالي جي موقعي تي اسان جا جيڪي هندو ڀائي ۽ سناتن ڌرم جا ڀائي ۽ اهانا اسان ڌنيواد ڏيان ٿا، مبارڪان ڏيان ٿا، ڀينانا، مائيان، مائرانا، اهي سي گڏوگڏ ڀائيڊانا، پوڙانا، پڪانا. اهي حوالي سين اسان ڪڏهن ڪنهن جا ڪيو جائي ٿو ته بابل جي معنيٰ اس گهر ڏيئي جو جس گهر سانڍڙيان. بابل جي معنيٰ اس گهر ڏيئي جو جس گهر سانڍڙيان. اڙگانا نيڙا ڪرين وک وڌائي واڍڙيان. اسين ڌياري اڙگي پرڻا ٿا اهي ڌياريان روئي پر ياد ۾ ديوالي خوشي رو موقعو آهي ته هون هڪ عيب عرض ڪران ته عيب ڪيو ويو اسان کي ايڏي آزادي ٿي. نياڻي ڪاڪي کي اف بابا منا اونهان گهران ۾ ڏئي جيڪا گهران رو کيتر جيڪو اهي اگتر پاسي نه هئي اهي اگتر پاسي ته جيئن مورانا مي نه ورس نه وسري منگت نا ڏاتار مهيلي نا پيئر نه وسري هاڙي نا ڀتوار ۽ هاڙي ري لا ڀتو کڻي ويچاري جائي تڙڪو تپيوڙو هئي ڪچڪي روٽي رو ٽيم هئي بڙي ات کيتر رو ڪم ڪري پڇي وڙي ته اڳين کان به اوچو معنيٰ سج هئي ته ٻنهي پاسا گرما گرمي ته هيء ڪري ڪيو ويو ڪي منا ڪنوار گهران ۾ مٿي ڏيئي جيڪا کيتر ابتر پاسي وئين ته هونء نياڻيء ري جي ياد ۾ ڏيوالي ري هيء موقعي تي هونء هڪ ڪي معنيٰ ڪجهه سڻائڻ چاهون ٿو مارواڙي ۾ هڪ ٻئي اکر جي معنيٰ ۾ آگاهه ڪري سگهو ٿو مهرباني اوهان جي. ڌورئيء ڍڙتي ري پاچلڙي پوري اداسڻ ٻائي تان جو ڏاڏاڻو رهي گيو ري ڏور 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 اري ڏورو تاري ساچي هيم رو. مٿي تان روئي منجي ولاتڻ مائي تنهنجو لکيو ليکيو ري ليک ليک مان ڏورو ڏورو تان ري سچي هيم رو ڀريا تان ٽوپار ٽوبڙين ڀريو تان منجي ولاتڻ ڀائي ري ڏاڏاڻ رو ديس ديس مان ڏورو اڏي تان کيوين ڏکين وڻين ري منجهه بر سيو ميگهه ميگهه مان ڏورو. هاڻي ان ۾ چيو وڃي پيو ته توهان جو ۽ اسان جو رشتو، نياڻي کي، دياري کي، سچي سون جي تن، ڏورو تان ساچي هيم رو، هيم سون کي چئبو آهي، ڏورو معنيٰ تند، ته تنهنجو ۽ اسان جو رشتو جيڪو آهي سو سچي سون جي تند وانگر جيڪو آهي سو قائم ۽ دائم رهندو. اهو تڏهن ڏورو ڳائبو آهي جڏهن نياڻي کي پرڻائي گهران روانو ڪبو آهي ته اڄ وري نياڻيون واپس گهرائڻ جو ڏينهن آهي، نياڻين کي کيڪارڻ جو ڏينهن آهي، نياڻين کي تحفا تحائف ڏيارڻ جو ڏينهن آهي. ان حوالي سان هن ابري صبري آواز ۾ هي شيء اوهان جي سامهون پيش ڪئي سين، شل قبول.